Bismillahirrahmanirrahim. Start in the name of Allah Rahman and Rahim. Assalamu alaikum, my dear viewers, friends and students. I am Johar Imam of Free English Language Channel. My dear viewers, in today's video, you will learn the formation of past continuous tense. In previous videos, I've taught you simple past tense and its formation and its usage. So I don't want to waste our time, so let's start. My dear viewers, नए वीडियो के बामूंगा the past tense part number 2 कुमला चे past continuous tense या past progressive tense हम वायले ची द दे चुकुम formation या structure दे दाबा वायु लका संगा चे तासोला पता दा चे जमूंगा हर यू tense द पर टू पार्ट्स बांधे मुश्तमिल हुई पर फर्स्ट पार्ट्स के जमुंग सारा फॉर्मेशन या स्ट्रक्चर हुई और पर सेकंड पार्ट्स के ब्याज जमुंग सारा यूजेस ऑफ द टेंस हुई नो नने चुकुम आयो जोदा पदे के बामूंगा द पास्ट कंटिन्यूस टेंस पार्ट नंबर फर्स्ट का और पदे पार्ट के बामूंगा फॉर्मेशन वायु दा हम यो डेरी इजी और यो सिंपल फॉर्मेशन स्ट्रक्चर दे बस लगा तो जो वाड़ी एफर्मेटिव स्ट्रक्चर एफर्मेटिव मीन सादा जुमला चमंग वर्ता मजबूत जुमला हूँ वायु सब्जेक्ट सब्जेक्ट लका संगा चे तासोला पतारा चे जमुंग सारा यूवी प्लूरल और बलवी सिंगुलर द प्लूरल सब्जेक्ट लका वी दे यू या प्लूरल नेम सारा बट टू बी वर इस्तेमाल और द सिंगुलर सब्जेक्ट ही शी एट आई और सिंगुलर नेम सारा बा इस्तेमाली की वाज द देना पास्ट कंटिन्यूस टेंस के द वर्ब सारा द आई एन जी इजाफा कीगी लका वर्ब प्लस आई एन जी द देना पास ब्या ऑब्जेक्ट या कम्प्लीमेंट और ब्या टाइम द पास्ट कंटिन्यूस टेंस फॉर्मेशन या स्ट्रक्चर दे हम दा रूल द सिंगुलर सब्जेक्ट द पारा हम दे सिंगुलर सब्जेक्ट ही शी एट आई या सिंगुलर नेम द देना पस टू बी वर्ब वाज द पॉइंट द जान सारा नोट कई चे द प्लूरल सब्जेक्ट सारा पास्ट कंटिन्यूस टेंस के वर्ब और द सिंगुलर सब्जेक्ट सारा पास्ट कंटिन्यूस टेंस के वाज द इस्तेमाल है द दुआ टू बी वर्ब दी द पास्ट कंटिन्यूस टेंस द देना पस द ब्यावी जमुंग सारा वर्ब और ब्याबावी आई इंज और द देना पस ऑब्जेक्ट या कम्प्लीमेंट और प्लस टाइम लका पदी मिसाल के वी उसका उका तलिशी दा वीजा मुंसारा सब्जेक्ट दे और दा कुम्यो सब्जेक्ट दे प्लूरल और दरुल पर मुताबिक द प्लूरल सब्जेक्ट सारा बमुंगा टू बी वर्ब वर और द देना पस द मुंसारा चुकुम वर्ब दे दा दे प्ले और द प्ले सारा ब्या मुंगा द आई एन जे इज अ फोकलन और दाश वो प्लेइंग और क्रिकेट दा जमुंग सरशवो ऑब्जेक्ट और यस्टरडे जमुंग सरशवो टाइम नो दा जुमला शवा वी वर प्लेइंग क्रिकेट यस्टरडे मुंग पारून द क्रिकेट लोबा कावला मिन लाग्याऊ जरिऊ नो माय डियर स्टूडेंट्स का तासु उगोरे नो दा एग्जांपल बिल्कुल द स्ट्रक्चर पर इन मुताबिक जोड़ शे नोजमा द खबर दा मतलब दे चे कचरे तासु पर स्ट्रक्चर बांधे पूछे नो ब्याद द सिंपल पास्ट सॉरी द पास्ट कंटिन्यूस टेंस चुकुम फॉर्मेशन दे कुमा जुमला जोड़ा वोल दा ब्या डेरा इजी दा लका उस पदे बल मिसाल के यू दा जमुन सारा उस प्लूरल सब्जेक्ट दरुल पर मुताबिक मुंग द प्लूरल सब्जेक्ट सारा टू बी वर्ब वर और द देना पस ब्या जमुन सारा चुकुम वर्ब दे गो द दे सारा मुंगा इज अ फकरा आई इंजिनो यू वर गोइंग ओस द देना पश्चे द टू स्कूल कुम दे दा जमुन सारा शो कम्प्लीमेंट आओ द 2 days ago जमुन सारा शो एडवर्बियल फ्रेज टाइम एडवर्बियल फ्रेज नो माय डियर व्यूअर्स तास उगोरे नो दा हम बिल्कुल द स्ट्रक्चर पर इन मुताबिक जोरशवा यू वर गोइंग टू स्कूल यस 2 days ago या पदे बल मिसाल के I was working at home last night.
ओस पदी मिसाल के चुकुम द आई दे दा जमुंग सरा दे द सिंगुलर कैटेगरी ना और दरुल प मुताबिक मुंगा द सिंगुलर सब्जेक्ट सरा प पास्ट कंटिन्यूस टेंस की टू बी वर्ब इस्तेमाल वो वाज नो रागलो पसे वाज और द वाज ना पास वर्ब और द वर्ब सरा इंजी वर्किंग एट होम दा जमुंगा शवलो complement or the then pas last night chukum de da zamunga shwalo adverbial phrase no the example hum the de structure pa in mutabik the ya kadi misal lamunga ugurum they were cleaning the room last night no dalta hum da de chukum de da zamung sara pa plural category kire او दरुल په مطابق د پلورل سره مونږه ټریبی ورب ور لګاو او د ورب سره بیا مونږه اضافه کوو د آی ان جی او د دینه پس روم دا زمونږ سره شو آبجیکټ او بیا لاست سنډے دا زمونږ سره شو ټایم ایڈوربیل فریز بل اگزامپل شي واز کوکینګ رایس یسټرډے دلته اوس شي دا زمونږ سره سینګولر سبجیکټ او د دینه پس چې کوم دا ټریبی ورب راغلی دی دا واز او کوکینګ دا کوک زمون سره ورب دی او د ورب سره مونږه دا ان جی اضافه وکړه نو دا شو کوکینګ او رایس زمون سره شو اوبجیکټ او یسټرډے زمون سره شو ایڈوربیل فریز نو مای ډیر هو واز دا او د پاست کنټینیوس ټینس افرمیټیو سټرکچر دا پوینټس د ځان سره نوٹ کړئ چې په پاست کنټینیوس ټینس کې دوه ټو بی ورب استعمالیږي یو واز او بل ور ور چې کوم دی دا د پلورل سبجیکټ سره استعمالیږي او واز دا استعمالیږي د سینګولر سبجیکټ سره د دې نه علاوه د ورب سره د آی ان جی اضافه کیږي لکه پلی پلینګ ورک ورکینګ رائټ رائټینګ او د دې نه پس به یا آبجیکټ وي یا به کمپلیمنٹ وي او بیا به پسې ایڈوربیل فریز وي افرمیټیو سټرکچر نه پس اوس راځو نیگیټیو سټرکچر لا نیگیټیو سټرکچر هم د افرمیټیو پشان ډیر ایزی دی بس صرف دا سه معمولی غوندې چینجنګ دی پکې او هغه چینجنګ دا نوٹ اضافه ده نور هم هغه رول دی کوم رول چې دا افرمیټیو سټرکچر وو لکه په دې سټرکچر او مثالونو کې سبجیکټ لکه څنګه چې تاسو لا پته ده چې سبجیکټ ډیوایډ دی په ټو کټیګریز باندې په فرست کټیګری کې زموږ سره پلورل سبجیکټ دی او په پلورل کې زموږ سره وی یو او بیا پسې دی او بیا پسې پلورل نیم نو کله چې زموږ سره پلورل سبجیکټ وي نو بیا به مونږ ټو بی ورب ور استعمالو او د ټو بی ورب ور نه پس د بیا ډایرکټ ایڈورب نوٹ استعمالیږي بس صرف دا چینجنګ دی پکې د دې نه پس بیا هم هغه ورب प्लस आई एन जी बया ऑब्जेक्ट या कम्प्लीमेंट या एडवर्बियल टाइम फ्रेज او کچره زمونږ سره سبجیکټ سینګولر وي مین هی شي ایٹ آی یا سینګولر نه وي نو بیا به تاسو ټو بی ورب واز استعمالو او په دې پسې به ډایرکټ بیا نوٹ او د نوٹ نه پس هم هغه ور پلس آی ان جی او بیا پسې ऑब्जेक्ट یا کمپلیمنٹ او بیا ایڈوربیل ټایم فریز نو دا د پاست کنټینیوس ټینس د نیگیټیو سټرکچر یا د نیگیټیو جملې جوړولو طریقه ده لکه اوس په دې مثالونو کې وی اوس کا او کتل شي دا وی دا زمونږ سره پلورل سبجیکټ دی او د پلورل سبجیکټ سره استعمالیږي ټو بی ورب ور او د ورب نه پس بیا ایڈورب نوٹ او د نوٹ نه پس ور پلس آئی ان جی گوئنگ ٹو پارک دا زمون سره کمپلیمنٹ شو یسٹرڈے دا زمون سره ایڈوربیل فریز شو نو وی ور نوٹ گوئنگ ٹو پارک یسٹرڈے مونږ پرون پارک لا نو راو سمرا ایزی بس دې سټرکچر لا کتلنی او په خپل هم بیا په مثالونو اگزامپل جوړوي صرف ورته ورب چینج کوي خبل اگزامپل I was not watching TV last night اوس دلته دا I دا زمونږ سره سینګولر سبجیکټ دی دا هم د ځان سره نوٹ کړئ چې په پاست کنټینیوس ټینس کې I دا د سینګولر
سبجیکٹ په کټګوري کې راځي. نو چې دا کله سینګولر شو نو بیا به د سره مونږه اټومیټیکلی ټو بی ورب واز لګاو او د واز نه پس بیا نوٹ او په نوٹ پسې بیا هم هغه ورب پلس آی ان جی واچینګ او ټي وی زمونږ شولو object او last night دا شو زمونږه adverbial time phrase. نو که وکړو چې دا اگزامپل هم د دې سټرکچر په ان مطابق ساز شوی دی. اوس راځو نیکسٹ example. They were not playing cricket 2 days ago. هغه 2 ورځې مخکې د کرکټ نه لګاو. نو اوس که دلته وکتل شي دا دی دا هم پلورل سبجیکټ دی او موږ ورسره ټو بی ورب ور استعمال کړی دی او د ورب نه پس راغی نوٹ او د نوٹ نه پس ورب آی ان جی پلینګ او کرکټ شو زمونږ سره اوبجیکټ او 2 days ago دا شو زمونږه time adverbial phrase. نو دا شو they were not playing cricket 2 days ago. اوس کا وکړو چې دا اگزامپل هم د دې سټرکچر په ان مطابق دی. بل اگزامپل زمونږ سره چې کوم دی هغه دی he was دا زمونږ سره سینګولر سبجیکټ دی او he was not cleaning the room last Sunday. هغه 13 اتوار کمره نه صفا کوله. نو اوس که وکتل شي دلته هم دا هیڅ سینګولر دی واز زمونږ سره ټو بی ورب او نوٹ بیا زمونږ شولو ایڈورب کلیننګ دا په حقیقت کې ورب پلس آی ان جی د کلین سره د آی ان جی اضافه شوی ده نو دا کلیننګ شو. د روم زمونږ اوبجیکټ شو او لاست سنډے دا زمونږ شو ایڈوربیل ټایم فریز. He was not cleaning the room last Sunday. هم دغه سه په دې مثال کې you were not reading newspaper last day. You were not reading a newspaper last day. دلته هم دا سټرکچر بالکل د دې دا اگزامپل د دې سټرکچر په ان مطابق دی. یو زمونږ سره سبجیکټ ور زمونږ سره ټو بی ورب شو نوٹ ایڈورب شولو او ور سره چې کوم ریډینګ دی دا زمونږه ورب آی ان جی شو. نیوز پیپر دا زمونږه اوبجیکټ شو او لاست ډے دا زمونږه شولو ایڈوربیل ټایم فریز. بیا پسې نیکسٹ اگزامپل شي واز نوٹ کوکینګ رایس لاست نایٹ. نو مای ډیر واز دا و زمونږه د پاست کنټینیوس ټینس نیگیټیو سټرکچر. زه امید لرم چې تاسو به د پاست کنټینیوس ټینس په نیگیټیو سټرکچر باندې هم پوه شوي وای. نیگیټیو سټرکچر نه پس انټراګیټیو سټرکچر. انټراګیټیو سټرکچر دا هغه سټرکچر یا هغه فورمیشن دی په کوم کې چې تپوس کېږي سوال او لکه څنګه مونږه په وړاندینو سبقونو کې د هغو نورو ټینسونو انټراګیټیو سټرکچر ویل دي نو هوبهو د سمپل د پاست کنټینیوس ټینس سټرکچر هم په همهغه رول په همهغه طریقه باندې دی. د پاست کنټینیوس ټینس چې کوم ټو بی ورب او زمونږ سره د پاست کنټینیوس ټو بی ورب یو ور دی او بل واز. ور دا مونږه د پلورل سبجیکټ سره استعمالو او واز دا استعمالیږي د سینګولر سبجیکټ سره. خو کله چې مونږه سوال یا جمله یا انټراګیټیو سنټنس جوړو نو بیا به که سبجیکټ پلورل وي نو ور به ورته په شروع کې لګي او که سبجیکټ سینګولر وي نو بیا به واز ورته په شروع کې لګي. د دې نه پس بیا زمونږ سره دی آبجیکټ په پلورل کټګوري کې زمونږ سره راځي وی یو دی پلورل نیم. د دې نه پس به بیا زمونږ سره د رول په مطابق ور پلس آی ان جی او بیا به زمونږ سره وي آبجیکټ یا کمپلیمنٹ او د آبجیکټ یا کمپلیمنٹ نه پس به زمونږ سره وي ادر ورډز او بیا کوېسچن مارکس. او که چېرې سبجیکټ زمونږ سره سینګولر وي نو بیا به مونږ ورته په سټارټ په شروع کې واز لګوو. دا پوینټس د ځان سره نوټ کوي. اکثر لا سټوډنټان دلته مسټیک کوي چې هغه پلورل سبجیکټ لا واز او د سینګولر سبجیکټ سره ور استعمالوي.
दा पोन्स द जान सरा नोट पे द प्लूरल सब्जेक्ट सरा बा वर इस्तेमालेगी और द सिंगुलर सब्जेक्ट सरा बा वाज इस्तेमालेगी नो वस मुंगा खबर का द सिंगुलर सब्जेक्ट सर नो पुशुरी के बावर तलागेगी वाज और नूर हम हा रूल दिल का संगा द प्लूरल सब्जेक्ट थे वर प्लस आई एन जी द वर्ब ना पस ब्या मुंगा लगाऊ ऑब्जेक्ट या कॉम्प्लीमेंट और द ऑब्जेक्ट या कॉम्प्लीमेंट ना पस ब्या मुंगा लगाऊ अदर वर्ड्स और ब्या सवाल या निशान लका पदे मिसाल के ओस का उका तलिशिन वर वी फिक्सिंग कार लास्ट संडे वर वी फिक्सिंग कार लास्ट संडे दाऊ जमुंग सरा यो क्वेश्चन दे यो सवाल दे कुम च हुबहू द दे स्ट्रक्चर पर इन मुताबिक जोड़ शवे दलता जमुंग सरा सब्जेक्ट दा वीरे और वी च कुम दे द प्लूरल सब्जेक्ट दे और दरुल पर मुताबिक द प्लूरल सब्जेक्ट सरा मुंगा इस्तेमाल वर और द जुमला इंट्रागेटिव द नो वर बराशी पुशूरी के नो वर वी द वीना पस जमुंग सरा दे वर प्लस आई एन जी नो फिक्सिंग दा जमुंग सरा वर प्लस आई एन जी शो कार दा जमुंग सरा ऑब्जेक्ट शो और लास्ट संडे दा जमुंग सरा शोलो एडवर्बियल फ्रेज टाइम एडवर्बियल फ्रेज और ब्या सवाल या निशान नो का दे इंट्रागेटिव सेंटेंस लो का तिशु हुबहू द दे स्ट्रक्चर पर एन मुताबिक ओस बल मिसाल वाज ही लर्निंग इंग्लिश लास्ट ईयर ओस दलता हम चुकुम दा वाज दे दा टू बी वर्ब दे द पास्ट कंटिन्यूस टेंस और दा जका लगे दले दे दलता जमुन सरा दा कुम सब्जेक्ट है दा सिंगुलर दे हीरे ओस का दलता के वर वला गिनो दा बा wrong way. Now keep in your mind that use singular with singular subject we use to be verb was. Therefore we use it was before subject he. After that learning da was verb plus ing or the then up zamung sara English object flow or last year da zamung sara flow time it will be a phrase or bya pase sawal ya nishan no uska uka talishi da interrogative sentence da the structure pa in mutabik da was zamung sara to be verb he zamung sara subject learning da zamung sara verb ing English zamung sara object or last year zamung sara flow adverbial phrase no da the interrogative sentence formation pa past continuous tense ki zam or midlaram chata so ba the past continuous tense chukum da interrogative formation de pade bande ba poi interrogative structure na pas intro negative structure de aw da ha structure de kum che da interrogative aw the negative da combination na judigi laka pade misaluno aw pa structure ke हम हा दरुल पर मुताबिक का चरे to be verb zamung sara सोरे का सब्जेक्ट जमुंग सारा प्लूरल वी यू दे या प्लूरल नेमी नो ब्या बामुंगा टू बी वर्ब वर इस्तेमाल हो आउ पदे पसे बा ब्या इस्तेमालेगी एट वर्ब नोट चकला इंट्रोनेगेटिव जुमला मीन सवाल या वी आउ नफी हम वी आउ ब्या पसे वर्ब प्लस आई एन जी आउ ब्या पसे ऑब्जेक्ट या कॉम्प्लीमेंट प्लस टाइम एडवर्बियल फ्रेज आउ ब्या क्वेश्चन मार्क्स लका पदे मिसाल के वर यू नॉट कमिंग टू स्कूल यस्टरडे वर यू नॉट कमिंग टू स्कूल यस्टरडे उसका उकतलिश वर दाजमुंग सारा शो टू बी वर्ब यू दाजमुंग सारा सब्जेक्ट शो नोट दाजमुंग सारा शो इट वर्ब आउ कमिंग दाजमुंग सारा शो वर्ब प्लस आई एन जी स्कूल टू स्कूल कंप्लीमेंट और yesterday da zamung sara shlo it will be a time phrase or the sawal ya nishan ya next example was he not cutting tree 2 days ago ka was ukatishino da was dalta ragale de or da de waja dada ch dalta da kum subject de da singular de hire aw pade pase bya not da adverb de aw bya pase वर्ब प्लस आई एन जी ब्या पसे ऑब्जेक्ट या कंप्लीमेंट और द देना पजमु सरा एडवर्बियल फ्रेज और ब्या सवाल या निशान लका वाज ही नॉट कटिंग ट्री 2 days ago दाओ द इंट्रो नेगेटिव द
جوړولو وړاندې طریقه. دویمه طریقه یې هم شته او هغه دا ده چې د to be verb was او were او د نوٹ د دې نه به کنټرکشن جوړ شي. مین were نوٹ به شي weren't او was نوٹ به شي wasn't. دا یې دویمه طریقه ده. لکه په دې سټرکچر کې weren't یا wasn't. weren't د پلورل سبجیکټ سره وی یو دے پلورل نیم بیا پلس پسې ورب آئی این جی بیا اوبجیکٹ یا کمپلیمنٹ پلس other words یا ټایم فریزل ایڈوربیل فریز او بیا پسې سوالیه نشان او بیا پسې چې کوم دی سینګولر سبجیکټ وي نو wasn't he she it دا زموږ سره سینګولر سبجیکټ دی بیا ورب آئی این جی بیا اوبجیکٹ یا کمپلیمنٹ بیا پسې ایڈوربیل فریز او بیا سوالیه نشان. لکه په دې مثالونو کې weren't you watching TV last Sunday? Weren't you watching TV last Sunday? या wasn't she cooking potatoes last night? Now that my dear was amunga the past continuous tense formation. That part first. Pade ke the past continuous tense چې کوم formation دی یا ورته مونږه structure هم ویلی شو هغه ان شاء الله په پارت بی کې به مونږه د پاست کنټینیوس ټینس چې کوم یوزیج دی هغه به وایو. زه امید لرم چې تاسو به د پاست کنټینیوس ټینس په فارمیشن باندې پوه شئ. که څه تاسو کوېسچن یې په کمنټس کې لیکلی شئ. زما چینل سره لایک او سبسکرایب کړئ. تھینکس.